هاد الحصة إن شاء الله غادي نشوفو لي سويت نيميريك. دونك لي سويت نيميريك كاينين دو تيب، غادي نشوفو لي سويت أريتميتيك إي لي سويت جيومتريك. بالنسبة لي سويت أريتميتيك غادي نركزو على جوج حويجات هما اللي غادي نخدمو بيهم. UN est égal UP plus N moins P fois R. UN هو لو grand terme ديال هاد لا سويت و IP هو لو petit terme و N moins P هي N هو هاد لو rond ديال لو grand terme P لو rond ديال لو petit terme و R هو لا raison ديال هاد لا سويت. الحاجة الثانية اللي غادي نخدمو بها هي أنه هو سيغما ولا لا سوم ديال لي تيرم ديال واحد لا سويت من N حتى ل P هنا U دونك تساوي N moins P plus 1 fois UN plus UP sur 2. دونك هاد جوج هاد لي غولاسيون بجوج هما اللي غادي نخدمو بهم. نفس الشيء بالنسبة لا سويت لي سويت جيومتريك، عندنا Vn est égal Vp fois K à la puissance n moins p. Vn هو le grand terme, Vp هو le petit terme, K هو la raison, n moins p هما هاد لي رون ديال le petit et le grand terme. بالنسبة لا somme ديال لي termes ديال واحد لا سويت من n حتى ل p كيساوي لنا Vp يعني le petit terme fois K à la puissance n moins p plus 1 moins 1 sur K moins 1. دونك هذا هو الريزومي ديال لي سويت arithmétique et géométrique. دابا غادي نشوفو exemple. Déterminer la raison R de donc la suite arithmétique UN sachant que I0 égale 1 et I5 égale 96. La question الثانية هي la suite géométrique Vn sachant que V0 égale 3 et V5 égale 96. شوفو السوليسيون. دونك بالنسبة للأول، بالنسبة لا كيستيون الأولى عندنا لا سويت أريتميتيك UN. دونك عندنا U0 égale 1 هذا هو لو بروميير تيرم et U5 égale 96. السؤال هو trouver la raison R ديال هاد لي سويت. عندنا U5 نطبقو لا غولاسيون ديريكت اللي شفنا هنايا، هادي نطبقوها ديريكتومون. دونك U5 est égal U0 le petit terme plus N moins P, N عندنا هي 5 moins P اللي هي 0 fois R تساوي A0 plus 5 R. كنعرفو A5 تساوي 96 دونك 96 إيكال A0 اللي هي 1 plus 5 R. شنو غادي نلقاو هنا R غادي نلقاوها 95 على 15 اللي هي 19. بالنسبة لا كيستيون B دونك Vn suite géométrique عندنا le premier terme V0 égale 3 et V5 égale 96 ياك. donc la relation directe اللي غادي نطبقو هي le V5 est égal Vp اللي هو V0 هو le petit terme fois K هو الغاسين، ولا بالنسبة لينا طلبوا لنا R دونك لو غاسين سوا K سوا R على حساب دونك R à la puissance ديال N moins P. N هي 5 P هي 0 دونك est égal دونك V5 عندنا هي 96 V0 اللي هي 3 fois R à la puissance 5. شنو غادي نلقاو R à la puissance 5 est égal à 96 على 3
هي تساوي 32. Donc R هو الرacine 5 de 32. غادي نلقاو R égale 2. Donc soit U1 le premier terme et R la raison ديال هاد la suite. Donc تلقى من المعطيات. Donc عندنا la somme ديال les 100 premiers termes égale 20800. شنو كيساوي؟ تلقى من القاعدة. Donc كتساوي 100 هي n moins p اللي هي 1 plus 1 fois U1 plus U100 divisé par 2. وكنعرفو كذلك أن I100 كتساوي U1 plus 100 moins 1 fois R تساوي U1 plus 99 R. Donc نشوفو هادي. Donc هي 100 moins 1 plus 1 اللي هي 100. 100 divisé par 2 اللي هي 50. Donc 50 U1 plus U100 est égal à 20800. Donc غادي نعوضو هنا U100 بلا valeur ديالها. Donc 50 U1 plus U1 plus 99 R égale 20800. Donc 50 2 U1 plus 99 R égale 20800. Donc on a jauge U1 plus 99 R est égal à 20080 sur 50 l'IA égale 416. نحتفظوا بهذه. عندنا كذلك la somme des 60 premiers termes est égale à 7680. Donc la somme des 60 premiers termes est égale à 7680 اللي هي كتساوي انطلاقا من العلاقة اللي هي 60 ناقص 1 زائد 1 fois U60 U1 plus U60 sur 2 est égal. Donc il y a 30 U1 plus U60 est égal à 7680. كنعرفو كذلك أن U60 est égal à U1 plus 60 moins 1 fois R. Donc U60 égale U1 plus 59 R. غادي نعوضو U60 هنايا. دونك غادي تولي عندنا 30 عامل U1 plus U60 اللي هي U1 plus 59 R égale 7680. Donc 30 يعني جوج U1 plus 59 R égale 80. Jauge I1 plus 59 R égale sur 30.
اللي هي 86 sur 30 égale 256. دونك هنا لقينا جوج ديال لقينا هنا نظمة اللي هي على هاد الشكل جوج اي ان زائد 99 ار ايكال 416 et جوج اي ان زائد 59 ار ايكال 256. دونك هنا غادي عندنا جوج اي ان جوج اي ان غادي نديرو عملية الطرح بين هاد الجوج هادو غادي نلقاوها بطريقة سهلة. دونك جوج اي ان موان جوج اي ان سي زيرو، 99 ار موان 59 ار 40 تعطينا 40 ار égal 416 moins 256. Donc 416 moins 256 غادي تعطينا 160. Donc R égale 160 sur 40. 160 sur 40 égale 4. Donc la raison هو 4. Donc لقينا la raison غادي نحسبو le premier terme باش نقدروا نحسبو le 50e terme. Donc le premier terme غادي نعوضو في أي وحدة من هادو. Donc جوج اي ان زائد 99 ار اللي هي في 4 كتساوي 416. Donc 416. Donc U1 est égal 416 moins 99 في 4 اللي هي 396. Le كلشي divisé par 2. Donc 416 moins égale sur 2. Donc égale 10. Donc I1 égale 10. R égale 4. Donc U 50 égale U1 plus 50 moins 1 fois R. Elle est ça, oui. U1 10 plus 49 fois 4. 206. U50 égale 206. Donc, fait تمرين قالوا لنا une suite arithmétique de 60 termes est telle que donc la somme ديال les 50 premiers termes, donc la somme des 50 premiers termes est égale à 5400. Donc, et la somme des termes compris au sens large entre le 20e et le 40e terme est égale à 2646. Donc, les termes entre 20 et 40. Donc, mlitigololina au sens large, le terme 20e et le terme 40 compris qui sont داخلين غادي نحسبوهم. ملي تيقولوا لنا au sens strict ما تندخلوهمش. دونك بحال في هذه الحاله دونك لو سونس لارج غادي نديرو لا سوم ديال 40 20 ايكال شحال كيساوي قالوا لنا هي 2646. دونك الا قالوا لنا او سونس ستريكت غادي نكتبوها على هذا الشكل U. دونك هنا 39 يعني ال 40 ما داخلاش و ال 20 ما داخلاش يعني لو 21. هذا لو سونس ستريكت.
نكملوا دابا التمرين ديالنا. قالوا لي لا سوم ديال لي 50 بروميير تيرم كيساوي لينا 5400. لا سوم ديال لي 50 ايكال دونك هي 50 ناقص 1 زائد 1 اللي هي 50 فوا U1 plus U50 sur 2 تساوي 5400. دونك كنعرفو كذلك أن U50 هي U1 plus 50 moins 1 اللي هي 49 R. دونك هادي غادي نديفلوبيو هادي غادي تعطينا 25 U1 plus U50 égale 5400. دونك غادي نعوضو E50 بلا فالور ديالها. E50 بلا فالور ديالها هنايا غتعطينا 25 ديال U1 plus U1 plus 49 R est égal à 5400. دونك غادي نلقاو لنا U1 plus جوج U1 plus 49 R est égal à 5400 divisé par 25 égale 216. دونك غادي نحتفظو بهادي. نشوفو الأخرى. دونك لا somme du terme compris au sens large entre le 20e et le 40e terme est égal à 2646. Donc entre 20, 40, 20 est égal, donc il y a 40 moins 20 plus 1. Donc sur I20 plus I40 sur 2 اللي كتساوي 2646 تساوي 40 ناقص 20 اللي هي 20 زائد 1 اللي هي 21. دونك 21 من U20 plus I40 le tout sur 2 égale 2646. وكذلك أن I20 égale U1 plus 20 moins 1 R il y a 19 R ou I40 égale U1 plus 40 moins 1 R il y a 39 R. دونك هادو غادي نعوضوهم هنايا. دونك ديما تنقلبو على U1 وكندخلوها في هاد لا غولاسيون اللي عندنا هنايا. دونك غادي نلقاو ان 21 sur 2 عامل U1 زائد 19 R زائد U1 زائد 39 R égale 2646 تساوي donc 21 sur 2 عامل U1 plus U1 c'est 2 U1 plus 19 plus 39 c'est 58 R égale 2646. دونك هنا غادي نختزلو جوج. دونك غادا تبقى لينا U1 plus 58 sur 2 c'est 29 égal هادي غادا تمشي لينا 2646 divisé sur 21 égal 2646 divisé par 21 égal 126. هي دونك هنا لقينا نضمو. دونك عندنا جوج I1 plus 49 R égale 216 وعندنا
U1 plus 29R égale 126. دونك غادي نتهناو من نحيدو هاد الجوج هادي باش نديرو الطرح كما درنا في الحالة ديال قبيله. يعني طريقة سهلة. دونك غادي نلقاو هنايا U1 plus 49 sur 2R égale 216 sur 2 اللي هي 108. اللي هي 108. هنا غادي تبقى لنا U1 plus 29R égale 126. دونك هنا غادي هادي غادي نقصو منها هادي U1 moins U1 c'est 0 plus 49 sur 2 moins 29. 49 sur 2 moins 29 R égale 108 moins 126 اللي هي moins 18. دونك غادي نلقاو هنايا 49 moins 58 sur 2 R égale moins 18. غادي تعطينا سيدي 49 moins 58 égale moins 9. Donc moins 9 sur 2 R égale moins 18. Donc le moins غتمشي مع le moins. غتبقى لينا R égale 18 fois 2 sur 2 9. Donc 9 غتمشي مع 9. غتبقى لينا جوج égale جوج هي 4. دونك لا غيزون ديال هاد لا سويت كيساوي 4. دونك U1 غادي نعوضو في وحدة من هادو. دونك U1 تساوي 126 moins 29R. 29 fois 4 égale 29 fois 4 égale moins 126 égale, donc I égale 10. Donc le premier terme هو U1 égale 10 ولا raison ديالها هو R هو 4. Donc السؤال اللي كان عندنا هو calculer le 35e terme. Donc le 35e terme U35 est égal à U1 plus 35 moins 1 اللي هي 34 fois R اللي هي تساوي U1 10 plus 34 fois 4. 35 est égal à 10 plus 34 fois 4 égale 136. Donc il y a 146. Donc U35 égale 146.